اسان جو جنهن انسان سان پيار هوندو آ، ان جي ڪائي چيز غلط لڳندي ڪونهي. پيار اهڙي چيز آ، جيڪو ڪي غلط هلي به سهي نه اسان کي پتو ئي نه پوندو آ ڪهڙي غلط ڪيو. پيار اهڙي چيز آ جيڪا جتي ڪنهن انسان منجهو غلطي ڏسڻ ۾ اچي اهو پيار نه هوندو آ. انهي ڪري پيار کي انڌو چيو ويندو آ. جيڪڏهن پيار ۾ عقل اچي ته اهو پيار ئي نه هوندو آهي. جتي عقل ختم ٿئي اهو پيار نه آهي. انهي ڪري ڏسندا آهيون ڪڏهن ڪنهن جو پيار ٿيندو آهي ته چوندا آهيون فال ان لو، عام لفظ استعمال ڪندو فال ان لو. ڪڏهن به ڪوئي ڇوڪري هجي ڇوڪرو هجي ڪجهه به هجي پاڻ ۾ دوستي هجي چئبو آهي فال ان لو، فال ان لو معنيٰ فال معنيٰ ڪنڌ ڪري پيو، جتي عقل هوندو ئي نه ڪري پيو ڀئي اتي ئي ته پيار هوندو آهي. انهي ڪري ڏسنداسين اسان. ڪنهن ڇوڪري ۽ ڇوڪري جو پيار هجي ۽ هو چاهين ته اسان پاڻ ۾ شادي چاهيون ٿا ۽ ان جو ڪوئي رشتيدار مٽ مائٽ نه چاهي ان جي نه ٿئي ته جي ان کي ڏسنداسين پوء ان کي ڪيڏو به سمجهايو ڇوڪري هجي يا ڇوڪرو هجي ان کي ڪيترو به سمجهايو ڀئي نه گهر چڱو آ نه ٻار چڱو آ نه ڇوڪري چڱي آ نه ڇوڪرو چڱو آ هر ڪنهن کي ڪيڏو به مٿو هڻجي نه خاندان چڱو آ نه ڪاروبار چڱو آ نه اٿي ويٺي چڱي آ نه نيچر چڱي آ جيترو به ان سان کوپڙي هڻجي هڻي هڻي جي مهل سڄي ڳالهه پوري ڪرو نه پوء پڇاڙي ۾ ٻه لفظ ائين چوندا اهو ته سڀ ٺيڪ آ پر اسان جو ڇا ٿيندو؟ ٻي ڳالهه منهنجي کوپڙي ۾ ويندي ئي نه. جيڪڏهن ٻي ڳالهه کوپڙي ۾ ويهي ته پوء پيار ڪونهي. لفظ ۾ چئبو ٺيڪ آهي اهو ته سڀ صحيح آهي پر اسان جو ڇا ٿيندو اسان ڇا ڪريون جيڪو به آهي. ڇاڪاڻ ته پيار ۾ عقل نه هوندو آهي، عقل نه هوندو آهي، پيار جو مقصد عقل نه هوندو آهي پر ان ۾ سڀ چڱائي ڏسڻ ۾ ايندي آهي، مندائي ڏسڻ ۾ نه ايندي آهي. هر چيز چڱي ڏسڻ ۾ ايندي آهي. هر چيز بهتر ڏسڻ ايندي آهي ۽ جيڪڏهن ڏسنداسين اسان سان اڳ ۾ ڪنهن سان پيار هجي ۽ وري بعد ۾ ان جي لاء اسان کي ٿوري نفرت ويهي، ٿوري غلط ڀاونا اٿي، جڏهن ٿوري به نفرت ان جي لاء غلط خيال ايندو پوء هڪدم اسان کي پراڻيون سڀ ڳالهيون ياد اچڻ شروع ٿي وينديون. ڀائي اهو ته اڳ ۾ به غلط هوندو هو، اڳ ۾ به هلندو هو پر مان سمجهي نه سگهندو هئم، ان کي ڏسي نه سگهندي هئم، جيڪو به هيو مان ته اهڙو سمجهيم نه، پر ان تي مان سان ڪڏهن چڱو ڪونه هليو، ڪڏهن به چڱائي ڪونه ڪئي، ڪڏهن به بهتري ڪونه ڪئي. هو پراڻيون سڀئي چڱيون ڳالهيون وري خراب ڏسڻ ۾ اچي وينديون. جنهن جي لاء انسان پنهنجي جان ڏيندو اهي چيزون چڱيون لڳنديون اهي سڀ منديون ۽ بريون ۽ خراب لڳڻ شروع ٿي وينديون. تنهن جي ڪري پيار جو مقصد آهي جتي پيار هجي، محبت هجي، چڱائي هجي، بهتري هجي، سٺائي هجي. پيار جو نفرت جو مقصد آهي جتي ڪا چيز چڱي لڳي ئي نه. ڇا چيز بهتر لڳي هن کي جيڏو سمجهايو هن جي کوپڙي ۾ ڀئي چڱو ڪجهه آهي ئي نه ته مان ڇا ڪندم. ان ڪري ڪنهن انسان جي لاء انسان کي نيگيٽو ذهن ۾ ويٺل هجي هو چوندو مان ڇا ڪريان ڪجهه به نه ٿيو هر چيز هن جي خراب لڳندي هر هلڻ هر ڳالهائڻ هر انداز هر سوچ هر ويچار هر عمل هن جو برو لڳندو خراب لڳندو. تنهن جي ڪري قدرت اسان سڀني کي ساٿ نڀائڻ وارو بڻايو آهي، انهي گڏجي رکڻ وارو بڻايو آهي ۽ جيڪڏهن پيار هجي ته پوء وري ٻي ڪا چيز ان تي حاوي پوندي ئي ناهي. جيو سچي سائين جي ڌرم پتني ماتا سچيت جنهن جي ڳالهه پئي هلي، جڏهن ڪوئي شادي ۾ وئي. ۽ جڏهن شادي کان ٿي واپس آئي ته پوء سچي سائين کي جڏهن احوال پئي ڏنائين، چيس ته ويم ڪيترو ئي مهمان آيل هيا، ڪيترا ڪنهن ڪنهن گهر جا هر ڪنهن کي ڪنهن کي ڪپڙا هيا، ڪنهن کي ڳهڻا هيا، ڪنهن جو انداز هيو ايڏو سٺو سٺو هيو، انهن کي ايتري جويلري هئي، سڀ ڪجهه احوال پئي ڏنائين. تڏهن سائين جن چيس، پوء توکي به کپي؟ ۽ جيڪو آسڻ پيو هو ان کي ٿورو جيئن مٿي ٿيو ته هير ڪيترا هيرن جواهرات جا سڀ جويلري سامان سڀ رکيا آهن، جيڪو وڻئي کڻ. تڏهن ان جيڪو جواب ڏنو ماتا سچيت چيس، سائين بيشڪ. ڳهڻا، جويلري، ڪپڙا، اٿي ويٺي انداز اهي سڀ ان جا هيا جيترا به هيا پر عزت، مان، شان ۽ رحمت جيڪا توهان جي ڪري منهنجي ماکي هئي ماکي ملي ان جي اڳ اهي سڀ ڦڪا هيا ڪنهن ڪم جا ڪونه هيا سڀ سڀ منهنجي لاء. تنهن جي ڪري توهان اها آسيس ڪريو مان سدائين توهان سان بڻي رهان توهان جي نالي سان هجان باقي مان کي ڪجهه به نه کپي. سو حقيقت ۾ جيڪڏهن اسان کي اها چيز سمجهه ۾ اچي، هر عورت پنهنجي گهر جي عزت، شان، مان، مريادا، اخلاق، ڪردار ان جي بهتري کي سامهون رکي گهر جي عزت وڌائي ۽ هر مرد پنهنجي چاهت ۽ سوارٿ ڇڏي ڪري گهر جي سنڀال، ان جي بهتري، ان جي پورائي، ان کي بهتر سنسڪار، گڻ ڏيڻ جي ڪوشش ڪري ۽ پورو گهر هو چڱي نموني هلائي ته پوء گهر جو پيار ۽ محبت ايتري وڌندي آ جو اڳتي ڪوئي هجي نه هجي سنسار سرڳ بڻجي ويندو آ، گهر سڄو سرڳ بڻجي ويندو.